جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر ٻدھ کوں ہک پروگرام گھن کے حاضر تھینے ہیں، تہاݙی ساݙی کہاݨی منیر تاج دی زبانی۔ تہاݙا اپݨا میزبان رضوان حسین پروگرام گھن کے حاضر تھی ڳیاں۔ تمام دوستاں کوں گزارش کریساں کہ اگر تساں ساݙے چینل تے نویں وے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور پروگرام کوں مکمل کوں ݙیکھسو۔ جتھوں سلسلہ ترٹا، اساں اڄ ول ڳالھ دا آغاز اتھاؤں کریسوں۔ ناظرین، جلدے ہیں اوں شخصیت در، ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا آرٹسٹ، ساݙے سرائیکی وسیب دا سرمایہ، منیر تاج صاحب کول جلدے ہیں، انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ کہاݨی کیا ساکوں سݨویندے۔ بالکل پریشان نہیں تھیوݨا، جلدے پئے ہیں۔ السلام علیکم جناب ملک منیر تاج صاحب، سر کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت مزاج ٹھیک ہیں جناب؟ بس ہک دم تساں ساری لائن چ بݨائی ہے۔ ماشاءاللہ ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ۔ لوک تاں چاہندے بھئی کیڑھا ویلا ہووی دی خبر سݨوں، بھئی ٹر ڳئے ہوئے، لیکن اللہ میکوں رکھی کھڑے۔ منیر تاج صاحب، ڳالھ اتھاؤں ٹریسوں جتھوں ساݙا پروگرام پچھلا ختم تھیا ہئی۔ ڳالھ تھیندی پئی ہے فنکار دی شہرت دی، کہ فنکار جس ٹائم شہرت دے وچ ہوندا ہے، جس ٹائم اللہ رب العزت اونکوں ہک نام ݙیندا ہے، ول فنکار انساناں کوں تے بھل ویندا ہے، بھل ویندا ہے، لیکن فنکار اوں ذات کوں وی بھل ویندا ہے جیڑھی شہرت ݙیوݨ والی ہے۔ ہاں، بالکل تساں ٹھیک آکھیے۔ میں تاں پہلے ہی آکھ چکا جو بھئی، یعنی رب العزت کوں اساں سجدہ ݙیوݨ ہی بھل ویندے ہیں۔ ایسے مردود لوگ ہیں اساں، ایسا نہیں کرنا چاہیے ساکوں۔ او مالک پروردگار، جیڑھے چاہے عنایت کر ݙیوے، جیڑھے چاہے گھن گھنے۔ میں ڳالھ کریندا پیام تہاکوں جو اے عیاشی اچ، رنڈی بازی اچ، شراب اچ، اے سب کجھ لڳا ویندے۔ اے عمر اتنا ہک آ چکا ہوندے فنکاراں کول کہ فنکاراں دی گردن اچ سریا آ ویندے۔ چاہوݨ والے تے ہوندے ڈھیر ہوندے، دنیا پوری چاہندی ہے اوکوں۔ لیکن انہیں اپݨے آپ کوں سمجھ رکھا ہوندے کہ بس میں ہی میں، ٻیا کوئی کہیں نہیں میرے سامݨے۔ تساں ݙیکھو، بڑے بڑے نامور فنکار، میں ناں نہ گھنساں کہیں دا، ہو سڳدے میرے کول غلط فہمی وی تھی ونڄے یا انہاں دی شان کوئی گستاخی تھی ونڄے میرے کول، سینئر لوکاں دی۔ لیکن افسوس تھیندا ہئی کہ کل تک جنہاں دا پی ٹی وی تے، فلم تے، ہر پاسے ہک راج ہوندا ہئی، جینکوں ݙیکھݨ واسطے اساں وی سٹوڈیو دے ٻاہروں گیٹ تے کھڑوتے ہوندے سے رش اچ کہ یار اے لنگھے تاں سہی کوں ݙیکھوں۔ اڄ مݨاں مٹی تلے چلے ڳئے۔ کتھ ڳئی شہرت، کتھ ڳیا سب کجھ۔ لیکن کم او آوݨے جیڑھا انہاں نے جوڑ کے اپݨے ٻالاں واسطے سنبھالے۔ ہاں، یا کہیں دی مدد کرݨا، تے اللہ آپ فرمیندا پئے کہ چپ کر کے ایں ہتھ نال ݙیو، ایں ہتھ کوں خبر نہ تھیوے۔ اڄ تاں جیندی دھی دی شادی ہوئے، بھیݨ دی شادی ہوئے، اگر او بینیفٹ کرویندا پئے شو، تاں ماشاءاللہ پورے سٹیج اور پورے فنکاراں دے وچ اور اخباراں تک چھاپ کے اوکوں ننگا کر ݙتا ویندے کہ اے فلاݨا بندہ ہݨ منگدا پندا ودے اور ایندے کول پیسے کوئی نہیں جو بھیݨ دی شادی کر سڳے یا دھی کوں ٹور سڳے۔ کیا منیر تاج صاحب، تساں وی ماشاءاللہ اپݨی بیٹیاں دی شادی کیتی، تہاݙے نال وی فنکاراں نے کوئی ہیلپ کیتی یا تساں وی کوئی بینیفٹ شو کیتا؟ جی، میرے فنکار کافی میرے نال ہن، لیکن الحمدللہ اڄ وی آہدا ٻیٹھاں کوئی ثابت کر ݙیوے جو میں جݙݨ دا ایں شہرت اچ آیا، ایں فیلڈ اچ آیا، شوبز اچ آیا، میں اپݨا کوئی شوبز، کوئی بینیفٹ شو کروایا ہووے تاں بس سر سارا جتی نہ دی۔ منیر تاج صاحب، اڄ میں ہک سوال کریساں کہ 2020 ہووے یا 2021 دے وچ بڑے بڑے آرٹسٹ جیڑھے کہ انٹرنیشنل لیول تے پہچاݨے ویندن، ڄاݨے ویندن، ایں ٹائم تہاݙے ساݙے درمیان کائنی، اللہ رب العزت کولوں پہنچ ڳئے، یعنی خالق حقیقی دے نال ونڄ ملے۔ اوندے وچ تساں ݙیکھ گھنو کہ اگر اساں ڳالھ کروں تے ہک کل پرسوں دا ہک واقعہ، ساݙے ملک دا ہک بہت بڑا نام عمر شریف صاحب۔ عمر شریف۔ ایویں اساں ببو برال صاحب ہن، کوڈو صاحب ہن، باقی ٻہوں سارے مطلب آرٹسٹ ہن، ٻہوں سارے فنکار ہن جیڑھے اپݨے وقت دے سپر سٹار رہ چکے ہن اور اوں دور دے وچ لکھاں کروڑاں روپیہ کماندے ہن۔ یعنی اگر اساں ڳالھ کروں تاں ہک ہک ویک ڈرامے دا انہاں کوں 8، 8، 9، 9 لکھ روپے ملدا ہے۔ ول جݙݨ مطلب آخری وقت آندا ہے، بیماری دے وچ مبتلا تھی ویندن، ول اخباراں دی زینت تھیا پیا ہوندا ہے، ٹی وی چینلاں دی زینت تھیا پیا ہوندا ہے کہ فلاں فنکار ہک ٹائم دی دوائی توں آوازار ہے، پریشان ہے۔ اے کیا ہے؟ کیا المیہ ہے؟ ایندے حقائق کیا ہن؟ تساں ذرا ساکوں ݙسیسو۔ رضوان صاحب، اے ݙسو کہ اگر عمر شریف دا ہک نام ہے، تاں شاید تہاکوں یاد ہووے کہ پاکستان وچ ہک ٻہوں وݙا ٻیا نام وی ہے، او ہے امان اللہ، ہے نا؟ بالکل، بالکل شک۔ اے ݙسو، امان اللہ دے بارے چ کݙاہیں سݨیا ہووے کہ ایڑیاں رگڑ رگڑ کے مر ڳیا، اے لوکاں کول منگیا پنیا ہووے، یا انہیں آکھیا ہووے حکومت سے اپیل کرتا ہوں مجھے باہر کے ملک میں بھیجا جائے؟ قطعاً نہیں۔ امان اللہ دا ہک وقت اقتدار توں گھن تے مرݨ تک او کسے دا محتاج نہیں تھیا۔ میں سمجھدا ساݙے امان اللہ اچ او عادت پئی ہے جیڑھی حبیب جالب اچ آئی۔ حبیب جالب صاحب جیڑھے مرݨ لڳے تے انہاں مرݨ توں پہلے اپݨی بیگم کوں کجھ آکھیا۔ حکومت اللہ ڄاݨے اوں ویلے نواز شریف دی آئی یا پیپلز پارٹی دی آئی، تے حکومت چیک گھن کے ڳئی افسوس کرݨ ݙیوݨ واسطے۔ تے انہاں دی گھر والی نے آکھیا، اے چیک اپݨے کول رکھو۔ حبیب جالب منع کیتا ہئی کہ کݙاہیں حکومت کول بھیک نہ منگے۔ ایویں ہی ساݙے کئی ایسے آرٹسٹ ہن جیڑھے انا اچ ٹر ڳئے، لیکن کہیں کول بھیک نہیں منگی۔ رہ ڳئی ڳالھ ہݨ عمر شریف دی، تے اینکوں بھیک اساں نہیں آکھ سڳدے، لیکن ول سوال اتھائیں کھڑے۔ اور میں معذرت نال آکھساں، عمر شریف، اللہ اوکوں کروڑ واری جنت الفردوس عطا فرماوے، ساݙا پراݨا ساتھی وی ہئی، اوندے نال رؤف لالا، سکندر، شکیل صدیقی، اے سب میرے دوست ہن۔ انہاں نال میں بڑے کراچی سٹیج پروگرام کیتے ہن۔ بڑے جائیں دے اتے عمر شریف نے آ کے میرے کوں، مطلب، گڈ we آکھیے۔ لیکن سوال اے ہے کہ انہاں جیڑھی چیز، یعنی اے اینڈ تے تھئی ہے نا کہ جی پہنچاؤ، یار، موت دا فرشتہ اتھاں کھڑے یا بیرون ملک کھڑے، جتھاں آئی ہے اتھائیں پہنچ چکے ہو، کیونکہ حکم ہے ربی، جتھاں رب دا حکم ہوسی اتھائیں ونڄ پکڑیسی۔ جیویں حکومت نے اتنا پیسہ لا کے ان تے بھیجے، ایہو اوں ویلے سب توں پہلے چکر ہے نا پاکستان دے اندر۔ کیا پاکستان دے وچ کوئی ڈاکٹر نہیں پیا؟ کیا سب ٻاہری ہن؟ یا آئندہ کسے غریب آرٹسٹ کوں ایہو جہی کوئی تکلیف تھیوے تے او ٻاہر دے ملک ونڄے، ادھے رستے چ مر ونڄے؟ منیر تاج صاحب، میرا سوال اتھیں دے اتھیں کھڑا ہے۔ ہک تاں ایندے نال بالکل بڑی اچھی تساں ڳالھ کیتی کہ جیڑھے چھوٹے آرٹسٹ ہن، او بیچارے ہک ٹائم دی روٹی کھاوݨ توں آوازار ہوندن، کیونکہ او ڈیلی ویجز والے ہوندن، روز ونڄ کے او سٹیج، ٹی وی، فلم کریندے ہن تے انہاں دے گھر دا چولہا چلدا ہے۔ اوندے نال نال اگر اساں عمر شریف صاحب دی ڳالھ کروں یا باقی جنہاں بگ سٹاراں دی ڳالھ کروں، اے اپݨے دور دے وچ لکھاں کروڑاں روپے جیڑھا کٹھا کریندن، او کیڑھے پاسے ویندا ہے؟ اور وݙے آرٹسٹاں کوں کہیں نہ کہیں طریقے نال حکومت سپورٹ کریندی ہے، بے شک او جیڑھے طریقے نال وی کریندی ہے، لیکن چھوٹے فنکار کوں کوئی نہیں پچھدا۔ سر، میں تے حکومت کوں گزارش کریساں، ڳالھ تہاݙی بالکل صحیح ہے۔ ایندے اچ کوئی ݙو نمبر ڳالھ ہے ہی کائنا کہ وݙے لوگ جیڑھے نامور ہن، جنہاں دے ٹیلی ویژن تے ناں ہوندن، جنہاں دے فلم وچ ناں ہوندن، انہاں کولوں شاید لکھ درجے عام چھوٹا آرٹسٹ we شاید انہاں کولوں ٻاہر ہووے، لیکن او کہیں گنتی نہیں شامل ہوندا۔ لیکن او مرے یا جیوے یا بیمار پوے، اوندا کوئی بینیفٹ نہیں۔ تساں ݙیکھ لو، ساکوں 5000 ملدے، ایہو بینیفٹ جیڑھا ہے سارا حکومت دی طرفوں مہینے دا۔ اڄ میکوں ایمان نال ݙسو، 5000 نال ٻال پلدن؟ روٹی گھر اچ آندی ہے؟ دوائی آندی ہے؟ کپڑے سویندن؟ یا جو وی ہے، بجلی دا بل ہے، سوئی گیس دا بل ہے، اے سب او 5000 نال کرے، کیونکہ گھر اچ او کلھا آپ ہی ہئی اور ہݨ او آپ کم نہیں کر سڳدا۔ میں اپݨے بارے ݙسینا، میں ہݨ کم نہیں کر سڳدا، لیکن کتھاں کتھاں میکوں کم کرݨا پوندے، جتھاں کوئی چیلنج آ ونڄے، یعنی کوئی فیسٹیول آوے، میں اتھاں ذرا کم کرینا، کیونکہ میری حتمی کوشش ہے کہ اللہ کرے، اللہ کرے، میری اکھ وی بند تھیوے تاں میرے فنکاراں دے وچ، میرے سٹیج تے تھیوے، میری دعا ہے۔ منیر تاج صاحب، تساں بڑی خوبصورت ڳالھ کیتی، بڑی اچھی ڳالھ کیتی۔ اساں تہاݙے فیسٹیول والے پاسے وی آسوں، کیونکہ تساں ماشاءاللہ ایں پوزیشن دے وچ وی ہک بیماری ول اکھ دا مسئلہ ول، مطلب ایندے باوجود وی، صاف جئی ڳالھ ہے کہ ہݨ تہاݙی عمر جیڑھی ہے او جوانی تاں نہیں ہے نا، ٻڈھاپا ہی ہے، لیکن اوندے باوجود وی اپݨے پرستاراں کوں تساں محظوظ کریندے پئے وے، تساں ڈرامے کریندے وے، تساں مختلف پلے کریندے وے، لیکن اچھے پلے تساں کریندے پئے وے۔ میں ڳالھ کریساں کہ تساں 40 سال فن دی خدمت کیتی، ملتان توں گھن کے لاہور تک، لاہور توں گھن کے کراچی تک، میں اگر اے وی آکھاں تاں پورے پاکستان دے وچ تساں اسٹیج کیتا، پی ٹی وی کیتا، ریڈیو کیتا، یعنی ٻہوں سارے ڈرامے کیتے۔ ہک وقت او ہوندا ہئی کہ منیر تاج دے استقبال واسطے پبلک پھل چا تے کھڑی ہوندی ہئی، ہار چا تے کھڑی ہوندی ہئی، نوٹ چا کے کھڑی ہوندی ہئی، اور منیر تاج اے ڳالھ اوں ٹائم سوچیندا ہئی کہ کیا آیا، کیا میں اوہو منیر تاج ہاں؟ اڄ او منیر تاج کہ جیکوں جونیئر لوگ وی کجھ نہیں سمجھدے۔ تساں ایں 40 سالاں دے وچ حکومت نے یا ایں فن نے، میں چاہساں کہ اڄ تساں اپݨے حقائق اندروں کڈھو، اپݨے اندر دا درد کڈھو، اپݨے اندر دی دھاڑ کڈھو، کیونکہ ایں پروگرام دا ناں ہے تہاݙی ساݙی کہاݨی منیر تاج دی زبانی۔ ایں 40 سالاں دے وچ تساں کیا کھویا تے کیا پایا؟ رضوان صاحب، سب توں پہلے میں اپݨی غلطی منیساں کہ اڄ توں 20، 25 سال پہلے اگر میں عشق دے چکر اچ اپݨے آپ کوں برباد نہ کیتا ہوندا، تاں شاید اڄ میں کتھوں دا کتھاں ہوواں۔ کہیں دا قصور نہیں، قصور میرا اپݨا ہے کہ میں ݙوجھے پاسے ٹر پیم، عشق اچ شادی کر گھدی، چھوڑ ڳئی، پتر چھوڑ ڳئے۔ میرے کول الفاظ کوئی نہیں، میں ݙکھ اچ خوامخواہ میرے کول تکلیف تھیندی پئی ہے کہ میں فیئر رہوݨ دی کوشش کیتی ہے، لیکن شاید میں قابل نہ ہم۔ میں انہاں دا قصور نہ سمجھساں، اپݨا قصور سمجھساں کہ میں قابل نہ ہم۔ میں یعنی ہر ݙوجھے ݙینہہ ساݙا جھیڑا تھیندا ہئی، لوگ ݙیہدے ہن، جھیڑا تماشا، لوگ ول آپس وچ صلاحیں مشورے کریندے ہن کہ منیر تاج کوں کاسٹ نہ کرو۔ یار میاں بیوی لڑدن ݙاڈھے دی اے او۔ او ہوا ایسی پھیلی، او میرے ݙکھاں دی اندھاری بݨ کے میرے نصیباں اچ ایہو جئی گھلی کہ میکوں لوگاں کاسٹ کرݨا چھوڑ ݙتا۔ اور کنڈ پچھوں آہدے ہن، ٻہوں وݙا فنکار ہے۔ تے سامݨے آوے نا تے آکھے نا، ایہو جیہے کئی فنکار پئن۔ یعنی میں جو نے او اپݨی عزت آپ گھٹائی ہے۔ کہیں نے میکوں نہیں عزت گھٹائی میری، میں اپݨی عزت آپ گھٹائی ہے۔ میں لوگاں کوں گزارش کریساں جو انہاں چکراں دے وچ اپݨی عزت دا خیال رکھن۔ اساں تاں جو گزار ڳئے، گزار ڳئے، ہݨ ویندے پئے سے۔ اڄ ونڄوں، کل ونڄوں، بعد وچ ونڄوں۔ لیکن ساݙی طرح اعتبار کر کے، سب کجھ چھوڑ کے، بے آسرا نہ تھیوے، تہاݙا کوئی کائنا ہوسی۔ جیویں اڄ میرا کوئی کائنی، میری اولاد ہی میرے کول کوئی۔ منیر تاج صاحب، پروگرام دے آخر والے پاسے اساں ویندے پئے ہیں۔ کیا تساں کیا سمجھدے وے کہ اوں عشق توں بعد جیڑھا تہاݙے اندر دا فنکار ہئی، کیا او مر ڳیا؟ یا جیڑھے لوگ تہاݙے نال اتنی ساری محبت کریندے ہن، اتنا سارا پیار کریندے ہن، ہزاراں دا مجمع، تہاݙے استقبال واسطے کھڑا تھیندا ہئی، تہاݙی کلیپ واسطے کھڑا تھیندا ہئی، تہاکوں ہک مطلب، تہاکوں ہک منیر تاج بݨݨ دی خاطر، تہاکوں ہک بہت اچھا آرٹسٹ، بہت اچھا ڈائریکٹر، بہت اچھا رائٹر بݨݨ دی خاطر کتنی ساری بھکھ ݙیکھݨی پئی، کتنی ساری پیاس ݙیکھݨی پئی، کتنی ساری مشکلات ݙیکھݨی پئی۔ ایسا وقت وی آیا ہوسی کہ تساں چٹائیاں تے ستے ہوسو۔ ایسا وقت، کیونکہ کݙاہݨ وی ہک رات اچ بندہ سٹار نہیں بݨدا۔ رضوان صاحب، میکوں اڄ تک او وی یاد ہے کہ میں لاہور ٹی وی کرݨ ڳیام تے میرے کول پیسے پورے سورے ہن جیڑھے میں کرایہ بھر کے ڳیام۔ ٹھیک ہے، کجھ پیسے میرے کول ہن تے لکشمی چوک فلم والے دفتر ہی ݙتا۔ میں اتھوں ویگن توں ٻہہ کے گھر آندا پیام، دوست کول ٹھہریا ہم اقبال ٹاؤن وچ۔ تاں جیڑھلے میں ویگن والے کوں پیسے ݙے ݙیوا کے فارغ تھیوم تے میں تلے لتھم، میں آکھیا میں روٹی کھا گھناں۔ تے میں ݙٹھا تاں نہ شناختی کارڈ، نہ پرس، نہ پیسے۔ میں اوں ویلے ہمت نہ ہاری۔ ݙوجھے ݙیہاڑے میری ریکارڈنگ ہئی۔ میں ہک فنکار بݨݨ ڳیام ٹیلی ویژن دا۔ اسلم قریشی صاحب کول میری سرائیکی ریکارڈنگ ہئی۔ اور افسوس کہ اوں رات میں دوست کوں وی شرم دے مارے نہ آکھ سڳدا کہ میں کتنا بھکھا وداں۔ یعنی ٹی وی دے اندر کنٹین تے لوگ میکوں آکھن روٹی کھا گھن، میں ایکٹنگ دی خوشی اچ روٹی نہ کھادی۔ تے جیڑھلے پیسے کائنی، بھکھ لڳے تاں لمحہ اڄ تک میں نہیں بھلدا۔ اور میں ایویں ایݙے اوݙے ݙیہدے ہوئے میکوں پتہ ہئی ہک تندور ہے مائی دا، میں ݙٹھا تندور تے کوئی کائنی، کڑاہ نال ایویں ڈھکیا پیا۔ میں اوندے کول ٻہہ ڳیوم۔ بھا وسم چکی ہئی۔ میں لکڑی مار مار کے سکیاں روٹیاں دیاں پاپڑیاں جیڑھیاں کھڑیاں ہوندیاں ہن، میں او لاہا لا کے کھا کے رات گزاری ہئی۔ اور او وقت ڳیا، اڄ دا وی وقت او آ ڳئے کہ جیڑھلے میرے کول کئی شے نہیں ہوندی، میں اپݨے ناں دی لاج رکھدے ہوئے بجائے کہیں دے اڳوں ہتھ پھیلاوݨ دے، بھاڄی نہ ہووے، میں ساویاں مرچاں کٹ کے لوݨ اتے پا کے روٹی کھا گھناں۔ اور الحمدللہ، شکر الحمدللہ، جیڑھا وقت گزردا پئے، اچھا گزردا پئے۔ یا مالک کݙاہیں کرم کر ݙیسی یا گھن گھنسی۔ جے تئیں ہیں، ہمت نہیں ہارنی۔ تہاݙی ڳالھ دا جواب ݙیندا پیاں کہ بے شک میں کوئی ٻئی جا نہیں کریندا، لیکن آرٹس کونسل ساݙا بنیادی ہک حق ہے، سکول ہے ساݙا، جتھوں اساں ریڈیو دے بعد، ریڈیو پہلا سکول ہئی، جتھاں اساں بڑے ڈرامے کیتے نے آرٹس کونسل نے۔ تے جیڑھلے سالانہ کوئی فیسٹیول ہووے، تاں میری عادت ہے کہ میں ہر حال سٹوری لکھدا اور اوکوں ڈائریکٹ کریندا۔ الحمدللہ، ہک واری سیکنڈ آیا، ہک واری کوئی پوزیشن نہیں آئی، میری اپݨی غلطیاں ہن۔ ہک واری میں، یوسف کامران ڈائریکٹر تے رائٹر میں، اے ہݨ فرسٹ ہے عدالت۔ ہݨ ول لکھدا پیاں، ہک ڈرامہ میں یوسف کامران واسطے لکھدا پیاں، ہک ڈرامہ میں اپݨی بھتیجی کوں ݙتے وی، تمام اپݨی زندگی دے جیڑھے اڄ سوال تساں ٻیٹھے کریندے وے، اے سب کجھ میں ݙسے اوکوں۔ جتھوں تک او لکھ سڳدی ہے، لکھیس۔ میں ہوں کوں ٻیا بݨا کے، بݨا سنوار کے، رائٹر اپݨی بھتریجی دا ناں ݙیندا پیا، اپݨی بیٹی دا ناں ݙیندا پیا، جویریہ شبیر۔ انشاءاللہ اے 9ویں کلاس دی ہالی سٹوڈنٹ ہے، اور اللہ کریسی اوندے اچ ہک منیر تاج جاڳ پوسی کہ آوݨ والے وقت دی میرے بعد اچھی رائٹر ثابت تھیسی۔ اور تھی ڳئی ڳالھ اے کہ جی کیا کیتے ہی نے، اے بڑا وݙا اے، میں کجھ نہیں، میں اڄ ہتھ ٻدھ کے XYZ، میں ناں نہیں گھندا انہاں دا، XYZ جیڑھے ہی ہن، جیڑھے میرے کول خفا ہن یا جیڑھے میرے کول خوفزدہ ہن، میں ہتھ ٻدھ کے آہداں، میں تساں ساریاں کولوں کمتر رائٹر ہاں۔ میکوں ککھ نہیں پتہ، لیکن میکوں اللہ ایویں چلیندا پئے رائٹنگ وچ، جیویں میرا مالک شاکر شجاع آبادی کوں چلیندا پئے۔ اوندی زبان، اوندے ہتھ تے اوندی ٻولݨ تے او لکھدن۔ ایویں میرے دماغ اچ کجھ شے آندی، میں کوئی ڈگری نہیں کیتی۔ ہاں، میرے سٹیج دے استاد انور غوری صاحب ہن، اللہ انہاں کوں وی حیاتی ݙیوے، ایں ٹائم شوگر، بڑے سخت بیمار ہن۔ اور میرے ریٹن اچ، میں کئی واری پہلے وی ݙس چکا، اڄ ول ݙسیناں، ریٹن اچ میرے استاد محترم جیڑھے ہن، او میرے اپݨے دوست ہن، جنہاں کوں میں ݙیکھ کے ایں فیلڈ اچ آیا ہم، او ہن سید محسن گیلانی۔ سید محسن گیلانی نے میری رہنمائی کیتی۔ ہݨ اڳوں ایہا رہنمائی میں لوکاں کوں تاں کیتی ہئی، یعنی شاگرد ایݙے اوݙے، لیکن یار ݙکھ تھئے، میرے ہی بݨائے ہوئے شاگرد، میرے ہی ہتھاں نال لکھے ہوئے ڈرامے، اڄ انہاں دا اللہ نے ناں ݙتے تاں او آہدن کہ منیر تاج ختم تھی ڳئے۔ منیر تاج ہݨ نہ او قلم رہی ہے، نہ او۔ یار، منیر تاج اچ اگر قلم نہیں رہی تے عدالت فرسٹ کیوں آئے؟ اور اگر تساں آہدے ہو کہ ججاں نے ایکوں مل کے ݙتے، تاں ول جیڑھا ݙوجھا میرا ڈرامہ ہئی، تاں اوندے اچ میں چوتھے نمبر تے نہیں آیا، او ویلے تاں ایہا کافی نہ ہئی۔ میں تاں برا نہیں منایا، اللہ دا واسطہ وے یار، ہک دور تاں چھوڑ ݙیو۔ جیڑھے ݙیہاڑے تساں دلاں اچ ایہہ چیزاں ختم کریسو، انشاءاللہ مولا تہاکوں ڈھیر ݙیسی۔ میری گزارش ہے۔ منیر تاج صاحب، آخری سوال، آخری ڳالھ کریساں کہ تہاݙا ڈرامہ ہر وقت، ہر دور دے وچ، آرٹ کونسل دے وچ ہک چیلنج دا سامݨا رہیا ہے۔ لوگاں نے، تساں بے شک کہیں نال، کہیں کوں اے سامݨے رکھ کے ڈرامہ لکھا ہے یا نہیں لکھا، اے رکھ کے ڈرامہ کیتا ہے یا نہیں کیتا کہ میرا کہیں نال مقابلہ ہے، لیکن لوگاں نے ہمیشہ تہاکوں چیلنج دے وچ رکھا ہے، چیلنج سمجھ کے تہاکوں سامݨے رکھا ہے، یعنی تہاکوں نشانہ بݨا کے رکھا ہے۔ آخر دے وچ ساݙے پروگرام دے، کیونکہ حالی ڳالھیں مکیاں نہیں، اڄ دے پروگرام دے آخر دے وچ کیا آکھسو؟ میں اے آکھساں کہ جیڑھا میکوں چیلنج سمجھدے، میں کہیں کوں چیلنج نہیں سمجھدا، اور اگر کوئی میکوں چیلنج سمجھدے تاں میں اللہ کوں ݙر کے ول انہاں دے چیلنج کوں چیلنج اڄ کریندا پیاں کہ ݙو ڈرامے ݙیندا پیاں، ہک میری بیٹی دا ناں جویریہ شبیر دا، ہک میݙا جیڑھا یوسف کامران ڈائریکٹر ہے۔ انہاں ݙو وچوں ݙوہاں دا مقابلہ جئیں کرݨے آ کے کرے، اور بشرطیکہ نواں ڈرامہ لکھن۔ اے نہیں کہیں دے ڈرامے کوں چا کے یا پچھلے ڈرامے پیا انہوں چا کے یا فلماں دے سٹوریاں لکھݨے۔ نو، نو، نو۔ جو اے نواں لکھن، میں آمین کریساں اور جت ویسن، میں انہاں کوں پھلاں دے گنجرے ہار پویساں۔ تساں کیا سمجھدے وے جیڑھے لوگ ڈرامہ پیش کریندن، او فلم دی سٹوری ہوندی ہے، فلم وچ چاتی ہوئی سٹوری ہوندی ہے؟ کیا آیا، کیا ایں ڳالھ کوں تساں کیویں ثابت کریسو؟ سر، ݙیکھو، بعض اوقات سٹوریاں خود ݙس ݙیندن۔ مثلاً میں مثال ݙیندا پیاں، میں مہندی فلم ݙٹھی ہے، تاں مہندی فلم کوں میں ہݨ سٹیج تے ݙیندا ٻیٹھاں، تاں اوہے آندے پن، اتھاں او کہاڑیاں، فرض کیتا کوئی، او کیا ہوندے سی؟ یعنی گنڈاسا، یعنی گیٹ اپ چینج ہے، کریکٹر کردار اوہے، سٹوری اوہے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ میں آہدا ہر شے کوں چینج کرو۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام تہاݙی ساݙی کہاݨی منیر تاج دی زبانی۔ اور حالی کہاݨی مکی نہیں، اڳلے ایپیسوڈ دے آوݨ تک تساں ساݙے نال رہسو۔ اڳلے ایپیسوڈ دے وچ نویاں ڳالھیں گھن کے آسوں، تہاݙی ساݙی زندگی دے نال جڑیاں ہوئیاں ڳالھیں گھن کے آسوں، منیر تاج صاحب دی زندگی دے نال جڑیاں ہوئیاں ڳالھیں گھن کے آسوں۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت ایں ڳالھ دے نال کہ وتعز من تشاء وتذل من تشاء، عزت اور ذلت سوہݨے رب دے ہتھ وچ ہے۔ ہمیشہ اچھا گمان رکھو، اچھی سوچ رکھو۔ جݨ تساں اچھی سوچ رکھیسو، اچھا گمان رکھیسو، تے میرا ایمان ہے کہ اللہ رب العزت تہاکوں ضرور نواز ݙیسی۔ تساں کجھ وی نہ ہوسو تے بہت کجھ بݨ سڳدے وے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں اتنی دیر تک اجازت ݙیسو، ول حاضر تھیسوں ہک نویں سٹوری دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔